با با بي. ما هذا الإبداع يا أختاه؟ يا أختي يا أختي يا أختي العزيزة، c'est du هذا il est magnifique. هيدا يما هذا c'est un grand acteur. Qu'est-ce que c'est؟ ما هذا الإبداع يا أختاه؟ يا اختي أنا نعيط لك في الواتساب ما كش تجاوبي عليا. وعلاش هذا الغدر؟ وعلاش الغدر؟ وعلاش؟ اسمعي، je voulais te dire، اول شيء الف مبروك قسما. بي c'est quoi ça؟ ما هذا الابداع؟ اني نزوخ عليك parce que وليت ندير زلابيه والقطايف، والله العظيم غير درتهم بيدي. وهنا درت زلابيه تاني je l'ai fait 2 jours. Je t'appelle, tu réponds pas. معليش، mais je voulais te dire الف مبروك. اقسم بالله غير j'ai oublié que tu étais ma sœur. J'ai oublié que tu étais ma sœur. C'est quoi ça؟ ما شاء الله، ما شاء الله، ما شاء الله. Écoute, tu es magnifique. وكنتي تقولي لي ماكياج وكذا و tu étais une vraie, tu as montré ton talent d'une grande, grande comédienne et grande artiste. Alors, راني نتبع فيها انا، je le revois sur YouTube parce que je n'ai pas الارضيه. Mais bon, حبيت نقول لك بلي je suis fière de toi. Tu as fait un travail vraiment, l'équipe، ما نعرفش شكون المخرج، يا اخي تعرفيني الاسامي مش دوم. ساره برتيما، الله اكبر، سلمي عليها انا وراسك. ساره برتيما، le jeune هذا، comment il s'appelle، يوسف ولا هذا اللي وريته لك من شويه، il est magnifique. Le crew، الاخراج يا اختي العزيزه. Et puis ce qui m'a plu, c'est que ça يعني ça parle على الام اللي تتعب في التربيه، على اولادنا اللي راهم يعني قصة اجتماعية تتكلم عن الواقع و ça va servir, tu sais ce que tu es en train de faire, Sorette. Ça va servir aussi à الأمن aussi de faire de voir ce qui se passe. C'est une réalité. واش حبيت نقول لك، هذيك اللي عندها les cheveux roux وهذيك اللي تلعب ta belle-sœur، يما شحال حلوه. Le crew، الصدق انا والله العظيم j'oubliais que tu étais ma sœur. قسما بالله غير يا اختي العزيزه، tu es une grande dame de la comédie algérienne بجداره بجداره يا العزيزه. وكي نعيط لك كي تكبر عليا، ما عليش.